الله وبركاته. شفنا في الدروس السابقة كيفاش نمانيبيليو دي زوبجي افيك جافا ريفليكشن. دابا غادي ندوزو لا ديرنيير بارتي كي كونسيرن لي زانوتاسيون. الوغ في هاد لا فيديو غادي نشوفو كيفاش نمانيبيليو لي زانوتاسيون. باغ اكزومبل كيفاش حنا اون مود ران تايم نوليو كريكوبيرو ان اوبجي وريكوبيريو لي فالور لي زانوتاسيون لي فيه ولي فالور تاع لي زانوتاسيون. فوالا غادي نبداو على بركة الله. اول حاجه غادي نكريو واحد لا كلاس avec le nom new class get annotation value. Donc c'est ça l'objectif. Maintenant récupérer les valeurs d'annotation. Finish. Donc غنبداو comme d'habitude. غادي récupérer alors créer l'objet classe de type voilà objet classe de type alors نشوفو personne. alors نخدمو بيرسون كنا كنخدمو بروفيسور خدمو هاد المره بيرسون. دونك personne classe égale غادي récupérer la classe à partir le nom تاع la classe personne classe personne classe voilà. مزيان دابا لا بروميير ايتاب اشنا هي غادي نمشيو لا كلاس بيرسون تاعنا وغادي نحاولوا انوتيوها بكلكو انوتاسيون بلانوتاسيون تاعنا نمشيو لا كلاس بيرسون غادي حنا ديجا في لانوتاسيون في الدرس الاول قلنا اننا هاد لانوتاسيون sera utilisé pour les types يعني les classes les fields les méthodes et les paramètres. donc حنا on a le droit باش نابليكيو على une classe. غادي نمشي لهاد لا كلاس وغادي ندير une annotation سميناها person annotation. عندها le premier paramètre c'est le name donc égal سميها classe personne. le deuxième paramètre c'est value classe person name. donc la même chose classe personne value. parfait. دابا غادي نحاول ندير دي زانوتاسيون باش نتيستيو مزيان. نهز لا ميم انوتاسيون ونستخدمها مثلا اتر name هنا اتر name value يعني attribut name value. غادي انوتيو également une méthode par exemple ajouter une méthode ici donc par exemple public void مثلا void méthode là غادي انوتي هاد لا ميثود بهاد لا نوتاسيون. donc void اتر نسميها méthode name méthode void name méthode. donc انا كنشونجي هاد لي فالور باش نعرف اشنو هو لاتريبيو اللي كنخدمو به. و également غادي ناجوتيو une autre méthode نسميها méthode 2 نخليها toujours void pas de souci. méthode 2 غادي ندير فيها ان اتريبيو اللي هو string value وغادي انوتي هاد لاتريبيو. donc حنا في لا لوجيك في لي زانوتاسيون on peut appliquer les annotations على les classes les attributs les méthodes et les paramètres. donc هادشي في لا ديكلاراسيون هادشي حنا اللي درنا في لا ديكلاراسيون. وباش نخليو مثلا une annotation كتابليكا uniquement pour les méthodes غادي نخليو هنا les méthodes فقط. donc voilà حنا دابا درنا هاد لي زانوتاسيون غادي نشوفو كيفاش نريكوبيريو لي فالور à partir جافا ريفليكشن. voilà donc اول حاجه غادي نديرو غادي نحاولوا نجيبو غادي نحاولوا اننا نافيشيو كاع لي زانوتاسيون اللي كاين في وسط هاد لا كلاس بيرسون. دونك لاحظوا اهم حاجه في لي زانوتاسيون شنو خصني نعرف هاد لوبجي كلاس كنريكوبيري هو الاولاني عاد كنشوف شنو هما لي زانوتاسيون تاعو. دونك هذا سي امبورطون. غادي نجي ندير ان 6 اوت
bien get all annotations. دونك حنا اش غادي نديرو باش نافيشيو لي زانوتاسيون كاملين سي l'API Java Reflections qui il utilise le même principe pour les méthodes, les attributs et les annotations. Donc de la même façon, غادي déclarer un array de type annotation. Voilà. Ok, annotation, c'est une classe dans le package toujours long annotation. Si met par exemple annotations avec s égale personne point get annotation.